حضر الكرم جسو محمد صلى الله عليه وسلم دونوں حرم ابرو محمد صلى الله عليه وسلم سب سے نرالی ہوئے محمد صلى الله عليه وسلم سب سے انوکھا موئے محمد صلى الله عليه وسلم کس کا منہ دیتا ہے گواہی موئے محمد موئے محمد صلى الله عليه وسلم کیا گواہی دیتا ہے زندہ ہے واللہ زندہ ہے واللہ زندہ ہے واللہ زندہ ہے واللہ جان دو عالم روح محمد صلى الله عليه وسلم سب کی نظر ہے سوئے کعبہ کعبہ تک ہے روح محمد کعبہ تک ہے سوئے محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم سجدہ در ہے سوئے کعبہ سجدہ در ہے سوئے سجدہ سر ہے سوئے کعبہ سجدہ دل ہے سوئے محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم کس نے بنایا کعبے کو قبلہ کس نے بنایا کعبے کو قبلہ کعبے کا کعبہ روح محمد صلى الله عليه وسلم سارے چمن میں کس کی خوشبو سارے چمن میں کس کی خوشبو خوشبو ہے خوشبو محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم کس کی چمک ہے پیکر گل میں کس کی چمک ہے پیکر گل میں گل میں کھلا ہے روح محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم رشک توبہ کیا ہے دکھاؤں رشک توبہ کیا ہے دکھاؤں دیکھو قد دل جوئے محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم دھارے چلے ہر انگلی سے ان کی دیکھو وہ نکلی جوئے محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم بھینی بھینی خوشبو لہکی یہ رہے مہکی وہ رہے مہکی کھل گئے جب گئے سوئے محمد صلى الله عليه وسلم اختر خستہ چل دے جنا کو باغ جنا ہے کوئے محمد
صلى الله عليه وسلم.